نەسىھەت قىلغۇدەك سالاھىيىتىم يوق، دوستۇم. بىز چەت ئەلگە قەدەم باسقان كۈندىن باشلاپ سالاھىيىتىمىزنى ئالماشتۇرۇپ بولغان. ئەسلىدە نەسىھەت ئاڭلايدىغان ئورۇندىن نەسىھەت قىلىدىغان ئورۇنغا ئۆتۈۋالغانمىز. تەلىم ئالىدىغان ئىستەكلىرىمىزنى يوقىتىپ، تەلىم بېرىدىغان مۇنبەرلەرنى ئىگىلەپ بولغانمىز. ھەممىمىز ئۇستازغا ئايلىنىپ، تالىپلىق دەرىجىمىزدىن ئادا-جۇدا بولۇپ بولغانمىز. ئۇ قەدەر كاتتا چاغلايمىزكى ئۆزىمىزنى، پىكرىمىزنىڭ ئارقىدا گىگانت تاغدەك مەھكەم تۇرۇپ، ئۇنى راستقا، ھەققە ئايلاندۇرۇش يولىدا ھېچكىمگە يۈز خاتىرە قىلمايمىز. كاشكى، ھەقنىڭ ئارقىدا، راستنىڭ يېنىدا شۇنچىلىك مەزمۇت تۇرالىغان بولساق. داھىي سۈپەت نۇتۇقلار سۆزلەش ئادىتىمىزگە ئايلىنىپ قالدى. ھەقىقىي داھىيلار ياقىسىنى چىشلەپ ھەيرانە. ئۆلىمالارچە تەپسىر قىلىشلار، پەتىۋا بېرىشلەر كەسپىمىزنىڭ بىر پارچىسى بولۇپ قالدى. ھەقىقىي ئۆلىمالار تەۋبە-ئىستىغپار ئىچىدە. قوماندانلارچە جەڭگە چاقىرىشلار، ئازادلىقنىڭ يول خەرىتىسىنى بەلگىلەپ بېرىشلار ھاياتلىق مۇقامىمىزنىڭ زىننىتى بولۇپ چاقناشقا باشلىدى. ئەسلى قوماندانلار تەشۋىش ئىلكىدە. كىملەرگىدۇر، نېمىلەرگىدۇر تون پىچىش، ھۆكۈم قىلىش، باھا بېرىشلەر سالاھىيىتىمىزنىڭ جاكاسى سۈپىتىدە تاراتقۇلاردا ياڭراشقا باشلىدى. شۇنداق قىلىشقا ھەققى بولغانلار سۈكۈنات قوينىدا. شۇنداق ئىكەن، ساڭا قانداقمۇ نەسىھەت قىلىشقا پېتىناي؟ سۆزلىرىمنى تەۋسىيە دەپلا چۈشەنگىن. تەۋسىيەگىمۇ قۇلاق سالغۇدەك مەيلىڭ بولمىسا، قەلبىڭنى كىبىرنىڭ تۇمانلىرى ئۇ قەدەر مەھكۇم ئەيلىگەن بولسا، بىر ئاجىزنىڭ نىداسىكەن دەپ ئاڭلاپ قويغىن. ئۇنىمۇ خالىمىساڭ، قۇلاقلىرىڭنى يوپۇرۇپ، ئۆز يولۇڭغا راۋان بول. ئەمما پىتنە-ئىغۋا مۇنبىرىدە جال سېلىپ يۈرمە. بۈگۈن قانداق ياشىساڭ ياشا، مىللەتنىڭ روھىنى سۇندۇرما، بىرلىكىنى بۇزما، تەقدىرى ھەققىدە مەيلىڭچە ھۆكۈم بەرمە. ئۇيغۇرنىڭ كېلەچىكى ئېشەك سودىسى بىلەن پۈتمەيدۇ. ۋەتىنىمىزدە ھۆكۈم سۈرۈۋاتقان خىتاي زۇلمى بۈيۈك بىر تۆھپە ياراتتى. يىللاردىن بىز قۇلاقلىرىغا ۋارقىراپ ئويغىتالمىغان مۇھاجىرەتتىكى تەرك جەسەتلىرىنى قاباھەتلىك ئۇيقۇدىن بىردىنلا ئويغاتتى. مېنى چاقمىغان يىلان 1000 يىل ياشىسۇن دەپ، سۈكۈتنىڭ، بىپەرۋالىقنىڭ راھەت بۆشۈكىدە شېرىن خىيال سۈرۈپ كەلگەنلەر ئەجەل خەنجىرى ئۆزىنىڭ بوغۇزىغا تەڭلەنگەندە، قەۋمى قېرىنداشلىرىنىڭ يۈرىكىگە قادالغاندا، ئامالسىزلىق، بىچارىلىق، مەھكۇملۇق دەردىدىن بېشىنى كۆتەردى. قارا، بۈگۈنكى بۇ مەنزىرىگە! كۆك بايراققا نەپرەت بىلەن قارايدىغانلار ئۇنى بۈگۈن كۆزلىرىگە سۈرتۈپ، باشلىرىغا چىرايلىق رومال قىلىپ سېلىشقا، ئۇچىسىغا گۈزەل كىيىم قىلىپ كىيىشكە باشلىدى. نامايىش سەپلىرىدىن ۋابادىن ھۈركىگەندەك قاچىدىغانلار بۈگۈن زىمىستاننىڭ جاندىن ئۆتكۈدەك سوغۇقلىرىدا مەيدىلىرىنى كېرىپ، قوللىرىنى خىتاي ئەلچىخانىسىغا شىلتىپ تۇرۇپ، «شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق!» دەپ ۋارقىراشقا باشلىدى. ئۆز مىللىتى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلىرىنى، دەۋا ئىگىلىرىنى بىلىپ-بىلمەي غاجىلاپ كەلگەنلەر بۈگۈن ئالدىغا بېرىپ، «بىزگە قىلغۇدەك خىزمەت بارمۇ؟» دەپ سورىغىلى تۇردى. 4 تەڭگە ئىئانە ياكى ئىنسانىي ياردەمگە بېخىللىق قىلغان بايلىرىمىز تاپقان-تەرگەنلىرى ئۆزلىرىنىڭ ھاياتىنىمۇ قۇتۇلدۇرۇپ قېلىشقىمۇ يارىمايۋاتقان خىتاي تۈرمىسىدىكى تالايلىغان بايلارنى كۆرۈپ، ئاز بولسىمۇ كۆڭلىمىز دەيدىغان يەرگە كەلدى. قولىدىن باشقا ئىش كەلمەيدىغان مەزلۇم پۇقرالىرىمىز ھېچ بولمىسا ئىجتىمائىي تاراتقۇلاردا ۋەتىنى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلارغا دەستەك بېرىشكە، ئۇلارنى ئىلھاملاندۇرۇشقا باشلىدى. نېمە دېگەن بۈيۈك ئويغىنىش بۇ! بىز ھېچبىر ئۇيغۇرغا تەنھا قۇتۇلۇش يولى يوق دەپ تەكرار-تەكرار جار سېلىپ كەلگەن ئىدۇق. مىللىتىڭ ئازاد بولمىغۇچە سەن ھۆرلۈكنىڭ لەززىتىنى تېتىيالمايسەن دەپ ئېزىپ چۈشەندۈرۈشكە تىرىشقان ئىدۇق. ۋەتىنىڭنىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئىگە بولمىغۇچە ھېچبىر يەر ساڭا ئەسلا ۋەتەن بولمايدۇ دەپ زارلاپ ئاڭلاتقان ئىدۇق. بىرلىك، باراۋەرلىك، ئىناقلىق ئىچىدە ۋەتەن دەۋاسى سېپىگە چاقىرىپ ھالىمىزدىن كەتكەن ئىدۇق. پەرۋا قىلمىغان، پىسەنتمۇ قىلمىغان، ئىشىڭنى قىل دەپ سىلكىگەن، ھەتتا ھاقارەتلەر قىلغان، كەمسىتكەن، تۆھمەتلەر ئاستىغا ئالغان ئىدى. بۈگۈن ئالىملىرى، ئۆلىمالىرى، زىيالىيلىرى، ئىشچى-خىزمەتچىلىرى، ھۈنەرۋەن كاسىپلىرى، ئاددىي پۇقرالىرى ۋە دېھقانلىرىدىن تارتىپ مىليونلارچە خەلقىنىڭ ئۈستى ئوچۇق تۈرمىلەرگە بەند قىلىنىۋاتقانلىقىنى، ئىنسان قېلىپىدىن چىققان ۋەھشىيەت بىلەن قىينىلىۋاتقانلىقىنى، ئىززەت-غۇرۇرى، ئادىمىيلىك تىپى دەپسەندە قىلىنىۋاتقان بۇ ئىنسانلار قاتارىدىن ئۆزلىرىنىڭمۇ بىر تۇغقانلىرىنىڭ ئورۇن ئالغانلىرىنى كۆرگەندىن كېيىن، غەپلەت ئۇيقۇسىدىن ئويغاندى. شۈكۈرلەر بولسۇنكى ئويغاندى. مەڭگۈ ئويغانماي ئۆلۈپ كېتىدىغانلارمۇ بار. بار بىلەن يوقنىڭ ئارىسىدا ياشاپ، ئىنسانىيەت ئۈچۈن، مىللىتى ئۈچۈن ھېچ ئىز قالدۇرماي چىرىپ كېتىدىغانلارمۇ بار. دۇنيا ۋە ئاخىرەتتىكى لەنەتتىن باشقىغا لايىق بولمىغان بۇ خىل ئادەملەرنى ئويغىتىپ ئاۋارە بولۇش نە ھاجەت؟ شۇنداق، مۇھاجىرەتتىكى خەلقىمىزنىڭ بىر قىسمى ئويغاندى. ئويغىنىۋاتقانلار بار. يەنە ئويغىنىدۇ. بۇ ئويغىنىش خىتاي زۇلمىنىڭ مەھسۇلىدۇر. زۇلۇم بۈگۈنكى دەرىجىگە يەتمىگەن بولسا، ئۆزىنىڭ دۇنياسىدا ياشاشتىن باشقىسى خىيالىغا كەلمەيدىغانلار ئازغۇنلۇق يولىدا سەپەرلىرىنى داۋام قىلدۇرغان بولار ئىدى. جان بېقىشنىڭ كويىغا كىرىپ كەتكەنلەر، «ۋەتەن، مىللەت بىلەن نېمە ئىشىم؟» دەپ ئۆزى بىلگەن سەنەمگە دەسسەپ يۈرگەن بولار ئىدى. كۆزىگە شان-شەرەپ، پۇلدىن باشقا نەرسە كۆرۈنمەيدىغانلار لەنەت ئازگاللىرىغا بۇلغىنىپ ئۆتكەن بولار ئىدى. بۇلارنىڭ ھەممىسىنى زۇلۇم ئويغاتتى. ئەمما مىللىتىمىزنىڭ ئويغىنىشى ئۈچۈن خىتايدىن زۇلۇملىرىنىڭ دەرىجىسىنى يەنىمۇ يۈكسەلدۈرۈشنى ئۈمىد قىلمايمىز. زاتەن بۇ زۇلۇم ۋەھشىيلىكتە چېكىگە يەتتى. مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن مىللىتىمىزنىڭ بېشىغا كېلىۋاتقان ھەم ئاللاھنىڭ جازاسى، ھەم ئاللاھنىڭ سىنىقى دەپ چۈشىنىمىز. بۇ جازانى قوبۇل قىلىشقا، سىناقتىن ئۆتۈشكە مەجبۇرمىز. ئەلۋەتتە، بۇ جازانى قوبۇل قىلىشقا مەجبۇرمىز. چۈنكى تېرىمىزغا سىغماي، گۇناھى كېبىرلەرگە ئايىماي دەسمى سالغان چاغلىرىمىز بولدى. ئاللا ساۋاب ئۈچۈن ئاتا قىلغاننى ھارامنىڭ يوللىرىغا تۆككەن چاغلىرىمىز بولدى. ئىمان-ئېتىقادىمىزغا خىيانەت قىلغان، مىللەت مەنپەئەتىنى ئاياق ئاستى قىلغان، قەۋمى قېرىنداشلىرىمىزنى خار ئەيلىگەن ھايۋانىيلىقنىڭ لاي پاتقاقلىرىدا بۇلغانغان مەزگىللىرىمىز بولدى. ئاللا كېرىم، كىمكى ياخشى ئەمەللەرنى قىلسا، ئۇنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ. كىمكى يامان ئەمەللەرنى قىلسا، ئۇنىڭ جازاسىنى تارتىدۇ دېمىگەنمىدى؟ ئەلۋەتتىكى، بۇ سىناقتىن ئۆتۈشكە مەجبۇرمىز. بۇ سىناق ئۇيغۇر مىللىتى ئۈچۈن تاڭنىڭ ئالدىدىكى زۇلمەت، ئازادلىق ئالدىدىكى قاباھەتتۇر. ئاللا كېرىم بەندىلىرىنى چوقۇم سىنايدىغانلىقىنى ئېيتمىدىمۇ؟ بىر شائىر مۇنداق يازىدۇ: بولمايدۇ دۇنيادا باقىي ھۆكۈمران، مەڭگۈلۈك قۇللۇققا ئەسىر مىللەتمۇ. بۇ ئاددىي ھەقىقەت، ئۆزگىرىر دەۋران، يوقىلار بىزدىكى خارلىق ئىللەتمۇ. ئەسلىدە خىتاينىڭ بۇ قەدەر دەھشەتلىك باستۇرۇشلىرى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنى تېخىمۇ ئېغىر سۈكۈتكە، تېخىمۇ ئېغىر ۋەھىمىگە ئەسىر قىلىشى، ئازادلىق، مۇستەقىللىق ئىرادىسىنى سۇندۇرۇپ تاشلىشى كېرەك ئىدى. ئىش ئۇنداق بولمىدى. قېنىدىكى غۇرۇر ۋە ۋىجداننىڭ قەھرىمانلىرى بۇ مىللەتنى زۇلۇمدىن قورقۇپ شۈك بولۇش ئەمەس، زۇلۇمغا قارشى جەڭ قىلىش يولىغا باشلىدى. زۇلۇمنىڭ ئارتىشى ئىرادىسىنى سۇندۇرۇش ئورنىغا ئۇنى ھەسسىلەپ مۇستەھكەملىدى. تەشۋىش ئىچىدە ئىڭراۋاتقان روھلار قايتىدىن تىرىلدى. ئۆزىنى قۇتۇلدۇرۇش كويىدا تىمىسقىلاپ يۈرگەن جانلار مىللەتنى قۇتۇلدۇرۇش سادالىرىغا جۆر بولدى. ئەيشى-ئىشرەت قەلبلىرىگە ھاكىم بولۇۋاتقانلار مىللەتنىڭ كۆز ياشلىرىغا ھەمشېرىك بولۇشقا باشلىدى. مانا بۇلار خىتاي زۇلمىنىڭ تۆھپىسى ئەمەسمۇ؟ زۇلۇم ئازابنىڭ ھامىيسى بولسا، ئازاب زۇلۇمدىن قۇتۇلۇشنىڭ باش پاناھىدۇر. ھاياتى ساۋابقا، ئۆلۈمى بەختكە ۋەسلى بولىدىغان بىر مىللەت قانداقمۇ زۇلۇمغا باش ئەگسۇن؟ قانداقمۇ دۈشمىنىدىن قورقۇپ ياشىسۇن؟ قانداقمۇ نۇسرەت قازانمىسۇن؟